بنوع خودی مازن دلوان دهین نمونه دویه او جی اکو دو برینن ما دو جورت اکو دو برینه هتین اکو دو برینه آسوی ادگل تورا وایه اکو دو برینه آستونی ادگل تورا اکسیه دهین سر نمونه دویه اف of x یکسانه x توان سه کم 4x اکو دو برینه آسوی دی وای که اینا صفر دی بیتا x1 3 کم 4x یکسانه یب صفر دی x که ها باش برگیریم x دل توانا کم بی دی بیتا x1 2 کم 4 یکسانه یب صفر نکت فیره دیگه اینا جیاوازی نیوان دو جا دیگه اینا دو قوس x1 2 دی بیتا x سب x ایک دی بیتا سالب ایک دی بیتا موجب 4 دی بیتا 2 الفيرا دي صفات ليك دانا صفرين كورينين دي بجنيان اكس صفرة يان اكس كيم 2 صفرة يان اكس كومي 2 يكسانية صفر الفيرا اكس صفرة او يحل بي دهين افي سالب 2 بين الرخيدي دي بيتا اكس يكسانية بدو يان دوی موجب دو بین رخیدی دی بیتا سالب 2x یکسانه اف سالب 2 که و دو خالد بومه در کبن دبنه اف هر سه خاله ما وایا کریا صفر هر سه حالت دا وای صفره x جاره که ما اینا داره سالب 2 دل بچی بومازم رئیس کنیم جاره که صفره جاره کش موجب 2 اول اکو دو برین آسوی مینا نداره دهن اکو دو برین استونی این نداره ده وجاره اکسی که این صفر اگرم صفر دانینت نقشه دا اف of صفر یکسانه اب صفر توان سه کیم 4 جارانی صفر یعنی جهر اکسه که صفره دانین اف of صفر هر دی بیتا صفر چونکی صفر توان سه هر صفر کم 4 جرا صفر هر دی بیتا صفر صفر کم صفر دی بیتا صفر كواتا اف او صفر يعني واي او خاله بمدار كبي دي بيتا صفر صفر اكس ما اينا داره اكس صفر وايش ما اينا داره صفر كواتا خالد ما اكو دوبرينت آسوي دي بنا سالب دو صفر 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 دو صفر اكو دوبرين آسونيش دي بيتا صفر صفر دهنا سر حول بده ما قلت اكو دوبرين آسوي ده واي كينا صفر دي بيتا x1 4 كين ايك يكسانه صفر الفيرا ده اول دو جای تواوه یا سال دو جای تواو بیشتن دی بیتا x تواندو به x تواندو جاره ایکا سالبه ایکا موجبه بس اگر هم فکر کنه موجب خوشتره اول موجب اول سالب ایکل کراتیل ایکل ایکاتی اول دو جایه او موجبه نابیتا دو قوس نابیتا جیاوازی نیوان دو جا بس اول دو جای او سالبه او دیبیتا جیاوازی نیوان دو جا دیبیتا x کم ایک و x کمی ایک یکسانه صفر نکته این صفت لیک دانا صفری بکارینین دیبیش نیان x دو جا کمی ایک یکسانه صفر یان x کم ایک یکسانه صفر یان x کو ایک یکسانه صفر اوه هیچ اوه x دو جا یکسانه سالب ایک دوی موجب بگه بین رخی دیگه بیده سالب ایک یان x یکسانه موجب ایک دوی سالب ایک بین رخی دی یان اوه موجب ایک دوی بین رخی دی کواته x یکسانه سالب ایک الویره x دو جا یکسانه سالب ایک مرگی سالبانی نکواته الویره ایک دو برین آسوینیت وی خالدا او خالد بومدر که بند بیده واي ما چنده؟ صفره و واي صفره x ما جارکی سالب ایکه جارکش موجب ایکه ایکو دوبرین آسوی دو خال بومه در کفتن سالب ایکو صفر ایکو صفر ایکو دوبرین آستونی ایکو دوبرین آستونی ما گوده x ایکه اینا صفر f of x یکسانه
صفر توان چار گیم ایک یعنی جهت صفر جهت ایکس که در صفره دانی همچنین بجنی اف of صفر یکسانه اف صفر توان چار گیم ایک که وقت اف of صفر یکسانه صفر توان چار هر دیبیت صفر صفر ایک لب چی دیبیت سالب ایک که وقت او خالب اومدر که دیبیت صفر و سالب ایک که وقت و بسیاره سه ایک و دو برینت آسویت های ادگر ایک و دو برینت آسدونی f of x یکسان x دو جا کو x کیم دو الفعل هم دهن یک و دو برین آسوی ما گودگر تبرا x ده y که این صفر ده بیت x توان دو کو x کیم دو یکسانه الصفر نکه دی که این دو قوس الفعل x دو جا ده بیت x x موجب جارانی موجب هر دیبیتا موجب جارانی سالب دیبیتا سالب دو جمارا اینی جاران که را ده سه در کبیت وقتی هم کون که را ده نیوه که در کبیت همشین بجنه دو جارانی ایک چونکه اگر دو جاران که دو جارانی ایک دیبیتا سالب دو وقتی تو کود که دو کم ایک دیبیتا موجب ایکس که واتا دهن صفت ایک دانا صفری کارینین ایکس کودو یکسان اب صفر یان x کیم ایک یکسانه صفر دوی موجب دوی بین رخیدی دی بیتا سالب دو یا اوی سالب ایک دی بین رخیدی که واتا x یکسانه موجب ایک که واتا بوما دو خال در کفتن اویش بونا سالب دو صفر و هر وها ایک صفر دهین اثر ایک و دو برینا ستونی اوجی دی x ایک صفر ایکو دو برین آستونی ما گفت دیگر تواره ویا و دی x که این صفر f of صفر یکسانه جهت x که صفره دیدانی کو صفر که دو که وقت اول دیبیتا صفر اول دیبیتا صفر بس سالب دو دیبیتا و f of صفر یکسانه بسالب دو f یعنی y f of x یعنی y که وقت او خالب مدر کفتی دیبیتا صفر و سالب دو دهن اثر بسیار دازده f of x یکسان اف x توان دو جارانی رگه 25 کم x دو جا دهن ایک و دو برینا آسوی ده y که اینا صفر اگر هم y که اینا صفر مباشر ده بیت x توان دو جارانی 25 کم x توان دو یکسان اف صفر ده صفت لیک دانا صفری بکار اینی ده بیجنه x دو جا صفره یان یاد ناف رگی دا صفره مباشر همچنین بجنه ایکس یکسان اف صفر یان به ایکس دو جای بین رخیدی که واتا دی بیتا سالب ایکس دو جای دی بین رخیدی دی بیتا موجب ایکس دو جا که واتا الفعل ایکس بیا صفر او حل بو موبا چه موبا یا رخیدی حل کن او جیده ایکس دو جا در رگی دین هر دو رخو ایکس یکسان اف موجب سالب پنج که واتا او خالد بو من در کبن دی بیتا سالب پنج اب صفر صفر اب صفر پنج صفر به هن اثر ایکو دو برینا ستونی دلویره ایکسی که اینا صفر جهر ایکس اگه نقشه داده صفره دانیم f of صفر یکسانه صفر توان دو رگه 25 کیم صفر دو جا f of صفر یکسانه الفعل اول دی بیتا صفر توان دو هر دی بیتا صفر 25 کیم صفر دو جا هر دی بیتا رگه 25 آرانیس رگه 25 دی بیتا 5 آرانی صفر هر دی بیتا صفر که ودا و خالا بومدر کبید دی بیتا صفر و صفر دهین اثر بسیار سیزده f of x یکسانه x کم ایک جارانی رگی x دو جا کومی ایک مگود ایک و دو برینا آسوی ده y که اینا صفر که ودا دی بیتا x کم ایک رگی x دو جا کومی ایک یکسانه صفر دهن صفت لیک دانا صفری بکارینین دی بیجنه x کم ایک صفره یاد ناف رگی دا صفره
که الف سالب ایک ده بین رخیدی اکس یکسانه ایک یعنی ده اوی موجب ایکی بین رخیدی نشانه و ده بدل بیدی بیتا سالب ایک الفيرا مرق سالبانية كواتا ايكو دوبرين آسوي ادفي خالدانية او خالب مدر كفيد بيتا ايكو صفر ده هنا سر ايكو دوبرين آستوني الفيرا ده اكسي كينا صفر جهة اكسي كنت نخشه داده صفر دانين ده بما قيمتا واي در كفيدا ده بيتا صفر كين ايك رقه صفر دو جا کو ایک اف of صفر یکسانه صفر ایک لبچی دی بیتا سالب ایک صفر دو جا بش دی بیتا رگی ایکی کواتا اف of صفر یکسانه رگی ایکی هر ایکی ایک جارا سالب ایک دی بیتا سالب ایک کواتا و خالا بومدر کفی دی بیتا صفر و سالب ایک حتی امو هینو وانه کدی دیگه هینه ایک بمینه بنجاب دیر یا خوده دا